السلام عليكم ورحمة الله وبركاته. ما أصحبت غالي جدا على هذا كنور وأقول برواق لك يا هل هي أفرطة بخذ أنا نشري الرخ ذي ده أفر كل الله ورني يقلنا أصحبت غالي جا وحمد الله كل هيدين كسر هذا وترتك هو بالله ده غير لي مياه هاي ترتك هذا اللي يرد أكيد شغلة مياه ده نقول مياه يعني ليه مياه وده كأول مرك يوم واريو الله دمار يا شو كده يقول الله دمار يا مسكينة بس إمكير وده يجينا هيه سأسمع لك شيء لو ترتك وحنا ما قال الله رأي يعني هو حبيسك وافرت هيا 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 هي سحبت هذا السؤال له كسر دو ترتك هي سها هي بدها تشيل كعصب يعني قبنا يسوي ده عدى ودناها اف ام عود كده نير وان كده هاي ان وان كفر حسنا ان ترتك كقب قاتو ان ده عدى ودناها هم بلي جوني سينايا وحنقل آدي أدو ما دعلنا يا أستاذ أحمد أستاذ شمالي يوسف حيبر أستاذ ككلتنا سجن وسلام معايا آدي هذا نرتي وفرح سنة هنا ترتن كان كقريب قالوا وحفظنا بوس بحس بدنا مقدشة كجيرنا حوجا وحصل لي حوجا واد بوشين وأنا كل فرح سنة هاي هرت مركو كوات هم بليت أي سينا يا مركو هو ريسا هرتي حريف ضن خير مقال لي أنا خصو أرجع الدوري كو هرمي لطفي خير مقال لي بدأ وحكم ده صدق العبي مشى فديه شمال الشمال يلا بدك خلاص بدك بنكر مايو لكنني أبغى نوي ما أي إلته سيلته هو يعني أرمش كويس فريتة أي إسكي قلصة برام إسكنا قمنا السنة دي أشوف يعني هاي دلوا بدنو بحسين رخ هدو ما يراه يقعد كنا أم بيو حرب لك مثلا برام شدين نو عد كده نو غيري كنا كل غرب كسي دينه وغيري وبرودي بركة هيس تنقطع ثم أنا وهيس تي قدر الظاهر كيف كوي بيكشف خضر الظاهر بيتي بدأنا يا إله العالم خضر الظاهر هسي ما بيو بدين هنداقة هسي هستعين كجوغ ورهوي كجوغ ورهوي كجوغ هاي سعى هستو وكجوغ ورهوي كجوغ هدي دكت روح لاتشرو نيورا رباكا سيدا بالبوها هدي دكت روح لاتشرو درول خير وشوغية أمو قايو هاي ورهوي سيدا dulul ku joogaya chaleelada geedu yal miraha laga chalam sada hasta eriyada tan macna hadii dhigta ruux la jaro dulul ku joogaya weeyo inuu iska eegsada garanay chaleelada geed ku yaala geed chaleelada la yiraahdo weeyo oo midha laga qoro chaleelada geed ku yaala faa midha laga chalam sada dalab dalab qari bigal baa waxa sameeyay asa dhigta ruux la jaro dulul ku joogaya chalela da geedu yal miraha laga chalam sada shiriyo hada joogu waanigu way siiraya hadana laba jacayl xayal sinaba huma kala sharman ana walka oo ku haysta intii hore saxbeh shiriyo hada joogu waanigu way siiraya hadana laba jacayl xayal sinaba huma kala gode iyo ciitaan ay leedahay iyo wajiga jiraa adduunka waxaanu way siiray rabbay kerbti moqti yelko waxay ka jiraa iyaga hor fadhiya jiraa hada joogo baanigu way siiraya hadana laba jacayl xayal sinaba huma kala jarman kachoogu waruuy kachoogu waruuy kachoogu wax baa jiraa kachoogu ajirin aashaqa kachoogu waruuy kachoogu wallahi waa xariifad inantay waxay soo qaatay hees jibli say qolada waa funk waxaanu bogtay laptop kiyala marka hees jibli oo kale qofka uu qaaday oo raacay ila shimali bay ka diyaarsatay inuu ka daba yiraahdo ka joog khardaar wax sayx ma yirtaagti ka joog iska raacaya adoon ikhna ma garsooraha laakiin si waa loo baahay leeradii la dhirri galiyo thank you ka soo ka joog war huwa ka joog wax baa jiraa ka joog ajirin aashaqa ka joog war huwa ka joog war huwa ka joog wax baa jiraa ka joog ajirin aashaqa ka joog hadda cheestada adigu tahay dadka jaarnimada jecel jidkooya ka joog war ka joog hajir aashaqi ka joog qofka haysta wala leeyo ka joog asku turne hadaad chees adag adigu tahay qof iska jecel kaliga noolada maray dad baa jaalnimada jecel oo beesaan go'ri magaalada ay beertay hadaad ka soo
هداك جستنا دي كتاي تتكاجرني ما دجعل جدكو يا لو ما ديغو هلكو قلبي غا وشيرو جدكو يا لو ما غلا هلكو قلبي سجرو انا قف ودو ان دوني تراك دا انا تاس ما شينيس كدانيو ترا وغلط marka iyadu waxay tahay halku qalbiga ku jiro iyadaas ku sheegtay halku qalbiga ku jiro waa caadi midaa dheele indaha soo jeedayo jirka idu waaxiye ilaalka ma jiibsan karo jacaylku waa baayee indaha soo jeedayo jirka idu waaxiye ilaalka ma jiibsan karo jacaylku waa baayee kacoog waa ruuy kacoog وارتر هاوي قادر صايرت واي ما كنت يارست كتشوك وار واي كتشوك من يترى واي واي كنت ملي كتشوك قف قطو خاصة بستنا وفو قصي مع القولي هو قصي مد كتشوك وار واي كتشوك كتشوك باجر هي كتشوك عجير العاشة ساعد والي روي شاط هذا ما صنت يا إذا اللي قلت خليه لسي سكر له سيدي قرط قف قوي بنادر برا وغلط كراء ليمون هاي سوبرا لحق لكن سعيد ليش كده بيسمش ولا إنه ما حد عن وان لبت وان لبت هذا ما سمعت خد جوان كك عيان أنا هو إنا إنا في المجال دي إنا يتحن كل عشان ما هاي واحد فدي الرج يا الجرا فدي كمان وان كعب هذا كعب مخترد هاي مكان رسته وريا برادا نين كان هستو كما قدنا لكن انت هكذا قدنا ولا انا كو انا كو حقا فما سنت هاي عادي يا تيقى حسن عبد الله ارياضا سيدا دوتلي ما خطر هذه با شك بها يقى كلا أفضل ما خطر مدى وقضي كور شوبتا كور جزي من كشوبتا من سوابا يا سلام عطكا الله تيمي هستي كو قديسي ما خطر عود كذي بعترض وسيدي سياح على قدر ما هم كتر تونك وسيدي سي وحياة ما أنت سيا روح على سولي ها هي ها سولي كذا تين بذا أب مصر ما شاء الله ها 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 وايو أنا تهستوي ده تشيل حف روح يا بغلط هم روح حاسن أنا يعقلها تي روح يلتي هستو كم قد نيلتها كذا نكنيهم waye sababka isoo dhigtay waa dad ay sharafteen waa shafraya gandaloolooyin badan baa buuxiseen ay ku tiri inuu ma yiraahdo u diiday halka ama way amaantay markii seenow isna ma siiyay way daqa xasan abdullahi aad baad u mahadsantahay adiga amadan walaal aad baan ku mahadcelinayaa mar saddexaadna waa idin mahadcelinayaa walaal xilligaasi ma hadii ku wataan waad ma soo wada gaskariyo waka ninkii ka maraysoo soo wada mar saddexaadna waa idin mahadcelinayaa qof ma had ku dhuray dad meel maro kartid aan bogti id ma hadal intii sabab jirto aniga na dhankayga waxba hadalka ku dheeraan maayo ha ana fadhiya ha ma ku dhahay ha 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 shimal ah shimal warna taagaro oo waxa ku goori hesab aan u leeyahay hesta in kulliga koru taga sida guule cali bancha hesta hayr aad baan dhigisan jiray waa fanaana ka dambeeyay facebook-tu hayo isaga markaa qiimeeyay dhiciisa حلب وحقوضة حلب إنه عرضتك جن حيوه والناو قال لنا ما دونيو إنه وش حق الشجرة ودونيا ما دام إلا من نشكر رأي أنت هو باستي مركب إنه رعاه وخسر كل هو باست مركب أنت الشمال يسافر دقيقة تنو كلوا لسيس دايا ويا لو بدك رأي صوب باستي ما كنت هو باست قطع سود هذا محمد على الله إلى سيل وجبتان سي معناها دتك هي ودا فنك اولى اي اوسو سارتين انا يو قله فنك يا با جعلا لكن وقتي يا ظروفي جرا اود ان با ان اوسو غلي واي يا هوله اسك جرا اود لكن وحان جعلا هي هدا انيغو وخبن ايغا مقنين ادينكينا ادي معناها ان انو سميسين وحيابي لي سمينا انو سميسين هذا اوو فرحسن هي ان مر لو هذا ما كو سميي او فسداس دنيره دو ابو ها وحاي سميي ودنها اف ام ان هرت سدح شركود با جري مره هره او فنك سو ساري جري وفردك الجروب حسن توب جروب أو دبركة دتك كسب حي دبركين يو استوى حقب سجروب وقف كونه لعنة توم سويشين كتو بوان كسب قطو لحم يستو سو هوش استوى حقب سالرة سد حلا جروب أنا بس بحشري سد حلا جروب دتك تهلوا أي جاروا أي أيوب برامش كني سولو ويني
واستحلال يحرم سلوينيا بركا أصحاب تلك السير كتو تشيرنا والسلام عليكم ورحمة الله وبركاته.